آوے مریں چھتا تھیویں، اے کیا پیا کریندیں؟ اے تیرا چاقو کت واسطے چائیں؟ توں تے ساکوں پاݨی سٹیندیں، توں ساکوں مارݨ تے تیار تھیا ودیں، اوئے مریں وݙے ڈھڈ۔ اوئے مریں شہباز شریف، میں تیکوں وچ سٹیندا پیاں، ٻاہروں نمی سٹیندا، وچ سٹیساں تے مزہ ہی آوسی۔ اے کیا آکھے اوئے نامراد وݙے ڈھڈ آلا، وچ سٹیندا پیاں، کتھاں وا توں وچ سٹیندا پئیں؟ تیکوں شرم نی آندی؟ میں تیݙا بھرا ہاں، تیکوں اے آہدے ہوئے شرم ہی نی آئی؟ اوئے نامرادا، لڳدے توں سݨدے گھٹ، میں تیکوں پاݨی دے وچ سٹیندا پئے، چھرے نال ہیکوں کپیساں تے توں ڈھے پوسیں، حسن علی، اے سارے وچ ونڄ پوسو۔ اوئے نامراد وݙے ڈھڈا، توں اپݨے بھرا کوں وچ سٹیں تے سٹ، میکوں نہ سٹ، میں ٻال ہاں۔ گودا، توں ٻال شال کینویں، توں وݙا سارا ہیں، میں تہاکوں ترئیاں کوں اتھائیں وچ سٹیندا، تہاکوں پتہ لڳے، تساں میکوں وزیر اعظم دی سیٹ تے لا چھوڑے وے۔ اوئے مریں، منہ تیݙا ایئں جیں ٹینکی دا ڈھک ہووے، تیکوں سیٹ توں تیݙا بھرا لاہیس، قصور ساݙا توں سمجھی ودیں، ساݙا کیا قصور ہے؟ سٹݨے تے بھرا کوں سٹ، ساݙا ایندے وچ کوئی قصور کائنی۔ اے گندی مولی دے سر آلا، ویسو تے سارے ویسو، ہک ادھ کیا۔ دوستو، ہک فنی ویڈیو، ہیکوں لائک کر گھنو تے ہیں چینل کوں وی سبسکرائب کر گھنو۔